صاحب غلطي ٿي وئي صاحب غلطي غلطي ٿي. مان صاحب نه آهيان اٿ مٿي اٿ. مان صاحب نه آهيان مان هن گهر جو نوڪر آهيان. اڇا ته تون به هن گهر جو نوڪر آهين معمولي ماڻهو پر روپ ته وڏن صاحبن وارو پيو ڏسين. ڏاچي ڏهه ته توڏي 13 صاحبن کان وڌيڪ آهين. ساڙي ڇڏيئي. لولا لولا عقل ڪر. ڪهڙو عقل ڪيان ٻڌاء ڪهڙو عقل ڪيان. هي به اسان وانگي نوڪر آهي روپ مٽيل اٿس ڇاهي. تون به هن جو پاسو ٿو وٺين. ساڙي ڇڏيئي. اڙي نڀاڳا تنهنجي ان آڪڙ ته اسان کي هتي پهچايو. اڙي مان چوانء ٿو هاڻي هن کان معافي گهر. معافي گهريس. معاف ڪري ڇڏ مون کي معاف ڪري ڇڏ معاف ڪر. اڙي هي ڪهڙي قسم جي معافي آ. صاحب تان هن کي ڇڏيو. دماغ خالي آ. بي عقل آهي. جيڪڏهن بيوقوف آهي ته پوء هن کي گدو ۾ ڇو نه ٿا داخل ڪرايو؟ صاحب هن کي اتي ئي داخل ڪرائڻ جي لاء آيا پر گدوء جو اسان کي ڏس ئي ڪونه ٿو ملي. ساڙي ڇڏي مان چريو. ساڻي پس جو ڪر به. بابا جيڪڏهن توهان کي گدوء جو ڏس گهرجي نه ته اهو توهان کي مان ٿو ڏيان. صاحب اسان کي گدوء جو ڏس نه پر اسان جو غريب مائٽ هتي ڪم ڪندو آهي اسان کي ان جو ڏس ڏيو. مٽ؟ ان جو نالو مور آ مور. مور؟ ها صاحب مور مور اهو مور. ها مور مور ته هتي ڪم ڪندو آ اسان وٽ. اچو مان توهان کي مور سان اندر ملايان ٿو. هلو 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 سائين. لٺي تي رکو اندر ڪتا ڪونهن جو.